سلام كبرات تختلتي لما أنت خاني بحدش نجار تمليسكم الله ناي لما أنت تحستنها ناي هوكيات بيساينا هنسرح زدلينا نجاراتك كم ذاتري وندلهم شجرتي كوميدارة بوربوروني قانتشا أوليف أنتونا قريبا لهم نتن شجرتي أقدمي كم ذاتري وادلهم أبتا دستيجير السختيته يقالوا لهم مالتيو أزيا قلال يا بتعم بق أول حنتي جزي ديت وسط نحمش تدا إتا شجرتي قرب قلو مسبله الليكا شجرت تصعدنا غير الله مالتيو كم ستري ودا لهم إتا شجرت تصعدا مستقلوت كاني سالسا غير له مالتي حنت مانكا زي دلخ سالسا زحفيس حنت مانكا غير له مالتيو نع عندما كم زي غيره أو هاهدا بلا قلوا بلا نشتي ما ينطبع بلا صبو غيره يوها هدلخو مالتي 5 تري ودلخو ننشتي ما يندانطبكو ازي بتعم قليلي نشتي دماني ጨው مالتي ممقري نشتي ጨው غيرلخو بدحريخا نشتي بربره ጸليم مالتي قمامات دلنا بغزا هنغبرنا خلينا بدحريخا اني بابريكا غيرلو بابريكا 5 تري ودلخو نشتي غيرلو بدحريخا زي مرير قع نيشتي غيرلو مالتي ككم ادلاينتو مرير نفتت خوينا نغبرلو مالتي حجي قصيله اتن حملتي او حوس كبله كوميدارتيلو ات بابريكا بدحريخا تنقانطشا بينو قال وغلا ايدلخون نورمال تنسلسم سرحخو او خمس غيره يتوا بيليلخ مالتي حتى دا قالت خون حنسا خصنحي مالتي ولا حنت كبسل قالوا زحايده لكون مخنياتو مستبيسخ بس للي سلازخونه حجي نعو مسوداخو حارج كابزي اناي اوتس ناي اوت ميلك كمزي اجيره كلت كوبايا حارج ادالي كلت نقاو حدما كمزا تريوا دلهم غيرولو مالتي بدحريو نيشتي ጨው نيشتي بربره ጸليم نيشتي كاب بيكينج باودر غيرولو نزين كمزي اجيره بزاناي نقاقحو مداوسيت غيره ماي كاني حنت كوبايا قريبه نيشتي موق زباله كمزي لبد بالا قرب كما اجيره همزي اجيره يلوسالخو مالتي اتناي لو ما انت فلي دبلو مودمانه هوخات والحنتي حاف قبل بيحق قال اي صنحني والحنت نورمال كمزي قጫ كمزي غيره كستاي غبر ابيله اقطنا ابيله كمزي غيره همستري ودلهم قطين غيره افتا امغوغينا لو ما انت خمسونكو مالتي سو كنستري ودلهم اقطنا ابيله او هاهد ابيله يلهو كم زي اجرنا حجي نبتا مغوغونا كنبلاينا ولا حنت بحق حاسي تبل بحق حف قبل اللي تبل ولا حنتي حوس ابيلكا خنت ازراخما نحمل حوس نزيها نورمال مالتي حجي قرب تامغوغي كترسن ولا عبيله يالهو حجي كن كاسسينا كفتابيلنا هنكاسسينا اصبي اوكي رسانا مالتي قرب نشتي مجمرتا نتامغوغنا كمزي اجرنا وبول نبلا مالتي ازي ولا حنت بقى ولا حنت انديا غزي ديت وسد كمزا تريوا دلهم ولا حنت غزي توسدنيا بجاهم سريحكم فتنو طعما خنغركم ايكني بقى بطعمي خطعم معت كمزي غيره قطين سلازخونه منترقق كونه لي سلازدلخو بتمانكا غيره ግብር መሰበርኩ ሕጂ ቀስ ገይረ ከምዚ ገይረ ይሰጠለኹ ናብ ኩሉ የዳላድለለኹ ኣዝዩ ረቂቕ ሉስሉስ ከምዚ ፍኹስ ዝበለ ብጣዕሚ ጥዑም እዩ ንእሽተይ ካ ቤኪንግ ፓውደር ስለ ዝገበርኩሉ ኣዝዩ በቃ ጽቡቕ ማዓት ኮይኑ ሓደ ግዜ ስልቹ ክብለካ ከሎ ናይ ህውኻት ከምዚ ኣጀርካ ስራሕ ኣቢልካ ትበልዓ ኣዝያ ጥዕምቲ ብጣዕሚ ጥዕምቲ ከም ዝበልኩኹም ማራም ድፈትዋ ቆልዑ ንኹሉ ሰብ ወላ ንዓና ولا نسرح تتاوهكا وياب جزها sometimes دسيلكا زخنه بقى تخون ولا نتمرت ندقنا مالتي ازيا قلال ولا نغو تسيلكا سرحه تخليخا ولا حنتي غزي ايتوسنيا خمس زبركم اب 5 دقائق تودا حجنا حنت دقائق قرب شلق قبل كدنا بيلي صنيحي حنت دقائق مالتي 5 تريوا دلهم حج اتن سرح خو نحملتي اتا سغو مالتي حوسو سابيله 5 غيره
ናብ ኩሉ ከባጽሓሊ ናብ ኩሉ ልኺ ከቡላይ ኣቋራጭ እዚኣ ኢዚ ከምዛ ትርእይዎ ዘለኹም ንኩሉ ከምዚ ገይረ ኣባጽሕ የብለሉ ኣለኹም ምክንያቱ እቲ መጎጎይ እቲ ቅጫይ ኣይበሰለን ስለ ዘሎ ቅጥፍ ኢለ ብሓንሳ ክበስለለይ ስለ ዝደለኹ ቁሩብ ጥራይ ሽሉቕ ኣቢለ እቲ ማይኡ እቲ ክብለለይ ስለዚ ከምዚ ጌርና ንኩሉ ከምዚ ጌርና ኣባጽሕ ነብሎ ማለት እዩ ከምዚ ትርእይዎ ዘለኹም ጌርኩም እቲ ሕምልትኻ ብዙሕ ስለ ዘይበሰለ ረእይዎ ክጽብቕ ኮይኑ ማለት እዩ ጥራይት ስራሕ ንምቅላል ኢኹም ጌር ምክንያቱ ካብ በይኑ ነቲ ሕምልቲ ዝቐሉ በይኑ ነቲ ስልሲ ዝገብር ከምዚ ኣጌርና ድሕሪ ችዝና ብላዕሊ ማለት እዩ ኖርማል ችዝና ከምዚ ኣጌርና ብላዕሊ ንስንስ ኣቢልና ይኣኽሎ ዝበልናዮ እዚኣ ሕጂ ብደይ ቱና ክሰርሓ ምክንያቱ ገሌና ቱና ንበልዕ ኢና ገሌና ቱና ስለዘይ ንበልዕ ምስ ፒሳ ኣብ ክልተ ዝሰርሕ ደለኹ ማለት እዩ ንስኻትኩም ከዓ ከከም ደልየትኩም ብድሕሪኡ ናይ ኦሊቭ ፍረ ነይርኒ ዝናይ ውልዒ ፍረ ከምዚ ትርእይዎ ዘለኹም ብላዕሊ ጥውቕ ኣቢለ ይገብረሉ ኣለኹ ከምዚ ኣጌርና ቅልል ብዝበለት ኣብ ገዛና بدلنا سبيزا قدنا يكون كل خلو بدلنا جرنا كم زجرنا أغلى لابيلنا هيوتنا نحلفه مالتي حجي كل أنت ناس بيزا يمس قبركم حنسا أشلو أبيلات ريواكد صب واو ولا حنت بقى ولا حنت خبزنا يدق دقزاء ولا حنت مفلين دي زي ولا بتعم بقى تصبقت المكرتن في ساخم زي أجيره ندق أي سارح حلم تاني حمالتي كابت مرتي داموتي بقى تبتبي له سارح يفتم في الداسم بوعي تخاد أسماء بلا ما مالتي اتخلقيت دماني حجي كن كاساينا مالتي اتي أقداميتي كمز نغوركم تونا أي قبر كلان نورمال بتزنا برس بيزات راي جيري سارحية إزي أدماني بتونا إنا هنقبر مالتي إزي أخلق أخم تقداميتي كمزات ريواد اللهم جيرنا نستدع مالتي كبرات تخطاتلتي دجي مدما كذكركم اتم سبسكرايب دي قبركم بليز سبسكرايب قبرو اتم سبسكرايب قبركم لكا لايك شير كومنت نقبركم كم قدمكم متبعهم اي فليني سلت كله تقبروا لي مورالكم حاجزكم متبعهم بلب ايز مسكنكم بليز اتم زي قبرنا جن نتا سبسكرايب طوق نبلا نتا لايك طوق نبلا تيس فري ولا حنت زخفولا نجار يقولون نعي مرال خلنا نعهم كن بقى ولا حنت بقى طوق مبال تزيكوينا جزي أي توسد دخفولا نجار يلا سلازي طوق عبيلكم التبابعني بقى قبلكم بتحتنا التبابعني خبرات تهاتات التي مالتي نخزخ خاقركم إلى حد جزي بمرسع جلس لترسعوا سلازي يذكركم الله عسرت زي دقيمة يذكركم الله مباركس نزيع خالك همتاني تقدمي تزنبرت كم زي أجرنا سديتنا قلم سودانا خانة سلسان كم زي أجره مستنحملتن مالتي ست قبيلا خلن أبات يحلن مالتي حجهاني تي تونا خاني يقبر الله مالتي أنت قديمة زبالكم كلتت حنت دلاتات حنت زي ولا مخنياتو جلس سب دبل على مستنا جلس سب قاعد يبلع سلو دلوا معناتي كم زي أجرنا كفتا تنانا هاني ناب كله أبات صحابينا هم زي أجرنا واو نقدم بلو أزي بتعمد عميو كم زجرنا نخلو أبات إحنا مسودة أنا خاني حجنا بتشزنا هنا أتينا مالتي تشز دما هم زي أجرنا بلعلي قبرنا بلاله زي ولد عنا دلو تاچز تزي كوينو كله تعنا دلو تأخلي تفر اتي أحمدتي تعنا نقول لاي دلاتاسو سارحنا نفتنا كتفوت بواد ما تسفاي قبر مالتي كم زي أجيريش زينا كلنا باص حابي لحجي هانسا كدنا بلاله كم ستري ورا لهم
كم زي أجرنا دما نزي أخا أني أشلق كنبلا إنا حنساب مالتي حنساب أشلق عبيلة أو رستيعي خا زي أوليف ناي أوليف فرا رستيعي جيرو لو أردن هلو حجي بالعلي رستيعي نيرة كم زي أجيرا نخلن كمتا ناي قدامت زوالا نح مالكو عيدست بلاكا خمز عين مشاب قدي ما تعقب ما رأي دست بلاكا بيساب فلاي سو كم زي أجيرنا السلام عبيلنا نفس لا مالتي دحر قرب دعايق كأني كم زي إلا بسيلات اللي يوزيلا أزيا بتعمل طعمتي كم ستري وادلهم مرة طعمتي أنا حجني اشتي كابزناي بربرة جيرلو قدو كبل الناس لزدلهم انت دليهم تقبرلو تزيد ليهم كأ تقامي بلون كم زي عجيرنا سرحنا نبلع قرصا خلخو كوني قرصا لخن دابر كتوم قال خبت مرتمت يوم هاوي خمني اتبيدي تقدح مسيلني أي تقدحن